نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد ولا فإن خير الحديث كتاب الله وخير الهدى هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله سبحانه وتعالى في الكلام الكريم والفرقان المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لن يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا وشفاء صدورنا وجلاء أحزاننا ونور أبصارنا
وذهب همومنا وغمومنا. اللهم اشف مرضانا ومرضى الحاضرين. اللهم اشف مرضانا ومرضى السائلين. اللهم آتك ركابنا وركاب آبائنا وركاب أمهاتنا وإخواننا وأخواتنا وأزواجنا وذرياتنا من النار. اللهم انصر الإسلام والمسلمين واخذل أعداءهم اليهود والنصارى والمشركين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. رب ارحمهما كما ربيانا صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. تمام قسم تعریف حمد و ثنا بزرگی برتری خالق برحق مالک ارض و سماس شایع نشان اس پن ذات سندر پن صفاتن اندر وحدہ لا شریک یم اللہ رب العالمینن بے شمار احسانات انعامات پنن فضل تو پنن کرم شامل حال تھو زندگی اندر یہ کینسا خیر یہ کینسا بلائی یہ کینسا تکلیف یہ سوری بطرف حضرت اللہ جل شانہ جل ذکرہ پرتاک سلیم الفطرت صاحب عقل چھو امی کتھیون اعتراف برملا کران کی میانی زندگی اندر اس کامیابی کامرانی خیر یہ سوری اللہ تعالی سن انعام تو اکرام بقول اقبال رحمہ اللہ حکمت سے ملا نہ قد و کاوش سے ملا جو کچھ بھی ملا رب کی نوازش سے ملا. مولا دیتا ہے شان رزاقی سے بندہ سمجھتا ہے کوشش سے ملا. انسان سنز کوشش تیلی کامیاب تو باآور ثابت سبدان یلی آتھ کوشش تائی تو نصرت کرے حضرت اللہ جل شانہو جل ذکرہو نت کرنون اعلان پنن محبوب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بزبان قرآن قل ان ربی یبسط الرزق لمن یشاء ویقدر ولکن اکثر الناس لا یعلمون. تاٹ پیغمبر صلی اللہ علیہ وسلم یمن ونیو رزق فراوانی
مال و دولت بے شمار آسن، یہ چھن دلیل کہ یہ انسان چھ مقبول عند اللہ. اگر کانسی دنیاوی طور مال و دولت بے حساب کان گچن زانن کی یمس مال تو دولت چھو یہ کیا چھو اللہ تعالی سنو فرما بردارو اندر رب فرماون یبسط الرزق لمن یشاء، یہ رزقک تقسیم چھو اللہ تعالی پنس اختیار سندر کمس کوتا کمی وز کیا دی یمن معاملاتن اندر شون انسان سن دخل کے نافرمانس کوتا دی فرما بردارس کوتا دی لمن یشاء اس تسن مرضی، ولكن اکثر الناس لا يعلمون، مگر اکثر لوگ چھن یہ زانت ہکان کے ات اندر کم حکمت چھ موجود آسا عقل چھ مانان یت دنیا سندر یس انسان یوتا زاد رب سن قریب آسے سو گوس آسن پریشانیو نش، سو گوس آسن تکالیفو نش، سو گوس آسن مصائبو نش دور. عقل چھ ونان یس بیگی چھ یس نافرمان زندگی گزاران چھ امس گوس نم دنیاک نعمت اندر کا نعمت میسر آسن، مگر رب ات عقل وٹت ونان یبسط الرزق لمن یشاء، یہ تقسیم چھ ربس من مرضی، ولکن اکثر الناس لا یعلمون، ا تقسیم سندر کیا حکمت چھ یہ بہتر زانان حضرت اللہ جل شانہ جل ذکر. اور پریکٹیکل چوئس وچا کن ساتن چھ یہ رزق نافرمانس بگیس کافرس وساتس اندر دیوا، بہتر وچ مومن متقی با ایمان موحد نماز گزار تہجد پرن وول اکی بت من موجوب ترساں اکی تریش دام موجوب ترساں، بہتر کافرس نافرمانس بے شمار اکی طرف مومن تریش موجوب ترساں. امس کافرس یس دن آو نافرمانی باوجود مسلمان آس نافرمان فاسق فاجر، مگر دولت آسس بے شمار، شریع اصطلاح سندر شاعت ونان استدراج، کانسو ذریعہ کن تت کام سچ رب اٹکان کن کام اندر ملوث کران یم سچ یس امس گمراہی ہن مزید ذریعہ بنا، اچ ونان استدراج. مومنس تریش موجب تکلیف، یہ تکلیف چھ ام سندس ایمانس مزید بڑھاوا، یہ مصائب چھ ام سندس ایمانس مزید اضافہ کرا، ام تکلیف چھ ام سندن بلند درجاتن ہند ذریعہ بنا. بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یل مومنس تکلیف واتا، یل مومنس پریشانی لا حق گسان، یشن پنن ٹریک بدلاوا، یشن پنن وات بدلاوا،
ان اصابته السراء فكان خيرا له وان اصابته الذرة صبر فكان خيرا له. ان اصابته السراء المؤمن اس کا خیر شواتان اللہ تعالی سن طرف یہ ات خیر واتنس پہ اللہ تعالی سن شکر بجانا. وان اصابته الذرة ویل مومنس کن ساتن تکلیف ہو پریشانی کے الہق مصیبن اندر گو مبتلا اسن واہ ولا کران کے اسن ربس گل شکو کران کے اسن ونان ربا بو چھوسائی مز بار بار تکلیف میانے حق کیا سارے پریشان بلکہ فرموک ام سن کردار کیا چھو فصبر له امس تکلیف واتان اس تکلیف سندر صبر کرا. وليس ذلك الا للمؤمن کردار سن پرت اکس حاصل گسان سوائے سو اس با ایمان آسی اللہ تعالیٰ کرن استی کردار عطا. مصائب تکالیف خیر شر یہ زندگی ہند حصہ یم ساری چیز گھن اکس انسانس اللہ تعالیٰ سندس قربتس نزدیک آن خیر وات نعمت ملے نافرمان چن بنن باغی چن بنن شیطانی صفات چھن زندگی اندر آنن اس اس عام اشا اگر کس انسانس اللہ تعالیٰ نے بے شمار دولت دت یل کس انسانس رب وسعت رزق عطا کران اس بنان سرکش بنان باغی نماز نش دور قرآن نش دور مساکین تو بیوہن وات نش دور یہ نعمت گس آسن یل مسلمانس نعمت ملے یہ مسلمان گسی نعمت حاصل کرن پت اللہ تعالیٰ سن شکر بجا آنن تاکہ بن رب سن مقربی. اگر تکلیف ہو تکلیف اندر نہ مسجد مشراون تکلیف اندر نہ رب سے جو دور یہ تکلیف تجھو یاد پاوان کے اتھ اندر تجھو چانے خطر کھر اگر تے صبر کر اگر تے پیشنس برقرار روجی. وليس ذلك الا للمؤمن یہ کردار چھ مومنس ورائے کس حاصل گسان کیا امس آسان صبرک ماد بنو امس آسان یقین کامل کہ مین تکالیف دور کرن وول مین ورگمت ناو ات تار دن وول یہ بس حضرت اللہ جل شانہ جل ذکرہ امیل سلفن تاریخ پرو سلفن کیا ربط اس کیا تعلق اس پنس معبود برحق اس یل فتنہ خلق قرآن گو کھڑا مامون رشید سنس وقت سندر عقیدہ آو بناؤن قرآن چھو مخلوق قرآن چھو مخلوق یہ عقید آو پھلاؤن علماء آئی جمع کر امنا ون مامون رشیدن ون قرآن چھو مخلوق یہ عقید زان روی مخلوق یہ پھلے و لوکن اندر
اڑن علمان آئی لالچ دن علماء سو گئے امک شکار اڑن آئی تکالیف وات نام کرک برداشت ہم گئے شکار مگر کہ علماء روج پنس ات موقفس پہ برقرار کہ قرآن چن مخلوق مخلوق کمس ونان اس پد کرنا اس وی پد کرن وول آس خالق ونان گو قرآن نہ خالق قرآن نہ مخلوق قرآن کیا چھو قرآن چھو صفت صفاتو اندر اچ ناوی کلام اللہ اللہ تعالیٰ سن صفت رب سن کلام کہ علماء روج ات موقع پس پٹ کھڑا امن اندر سر فہرستوس امام احمد ابن حنبل رحمہ اللہ امن اندر بسروق روزن وال اک محدثوس عفان بن مسلم رحمہ اللہ یہ آو بلاؤن بسر گورنرن بلو اے عفان بادشاہن کر آڈر کہ تمام علماء گسن یہ عقید مانن یہ عقید اپناون کہ قرآن چھ مخلوق میں چھ آڈر اس نے مانی سو کرن جیلس اندر بند تس کر تنخواہ بند تس کر وظیف بند بڑے لوکن سے یہ طاقت آسان تھی نیزو ذاتی طور پانس کو اگر مولی صبن پوز کت ثن ون صاحب چھ مشید اچان کہین دپان یہ کڑون ام تل ات فتم تہذ مسجد آس نا انشاء اللہ بس عام کت کر دپان نہ یہ کڑون انتظامیہ تسان پتہ مجبور دپان نہ رب زلش ورس دیوان مولی صبس دپان ثر چھٹی امام صبس دپان ثر چھٹی خطیب صبس دپان ثر چھٹی کاز ام ون پوز سہ پوز یت اندر یہ صاحب ملوث اس امس گو نا برداشت یہ آو رزق نش محروم کر عادت گچ بدلاؤن قرآن کت حدیث کت یہ مولی ذاتس پہ لگا یا مقتدس لگا یہ برحق قرآن چھ رشتہ داری ہند لحاظ کرت بوزن قرآن چھ مسلک پرستی ہند لحاظ کرت بوزن یم بوزن ول حنفی بھائی تمہن ون مدر مدر یم بوزن ول اہل حدیث بھائی تمہن ون مدر مدر نہ قرآن چھ مدر تاز قرآن یت ٹچھر کور بیان تت آو الحق مر یہ بوز رشوت اندر چھ مبتلا ام نش روز باز سودس اندر چھ مبتلا ام نش روز باز کنس حق چھت کھمت ام نش روز باز بے نماز چھک نماز بن بد کردار چھک با کردار بن چانہ میانہ موجوب یہ نا قرآن چ آیت بدلاؤن اللہ تعالیٰ کیاز کر یہودن متعلق بیان کہ من ایسن لان تت اندر اس اخ مسئلہ یہ تی کہ یہند علماء یم عوام چ من مرضی مطابق فتویٰ دیوان یہ لوکن ویا تی اس بیان کران یہ نا ویا تی اس نو بیان کرنے وان کی عفان بن مسلم سے آ ون آئے عفان بن مسلم میں چھ گورن میں چھ بادشاہ سن آڈر اس نا عالم اس نا مولوی مانے جیلس اندر کرزن بند وزب تنخواہ کرزس بند میون چھ مشور یہ قرآن مانن مخلوق تاکہ امہ وزف نش گسک نا محروم ایمان وچھ مسلمانس کیا گھ آ
افان بن مسلم جزوانان وفي السماء رزقكم وما توعدون اي غور مرا ميرون پنز بادشاس دبس میون رزق رسان نا گورنر نا چون بادشاہ میون رزق رسان جو حضرت اللہ محدثو حدیثو زانا قرآن و زانا تسوس معلوم لی بیان کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ان احدكم يجمع خلق في بطن امه 40 يوما کہ تجی اندون چھ انسان ماجی ہند شکم سندر آب شکل آسا کتن دون تجی اندون ام پتن کیا فرماؤں ثم یکون علقتا مثل ذالک ثم یکون مضغتا مثل ذالک السجیدو گزرے ات آب قطر شو اللہ تعالی خون شکل دیوا الوائم سجیدو تھی گزرے ثم یکون مضغہ ات خون شو اللہ تعالی ماز لخر بناوان شو کت خالق تگن گرا آدم بنون ربت مچ انسان بنون خلق من ماء دافق یخرج من بین الصلب والترائب اے انسان کمی چیز گمن چو کران چابنو مخوٹ تلن والی صاب قطر ات آب قطرس کیا شکل دس نہیں لقد خلقنا الانسان فی احسن تقویر بہترین شکل صورت کرنے آتا شکار گری زانا امشو تگان صرف ون سوتیوت بانسا کائنات بینی امشو صرف اشارہوت کران بگر سا منت سندر ساری کائنات ملیا می یا رب شت آب قطرس تجین دون تھوان ماجین جی شکم سند تجیدو گزران تھی بنان خون بے سجیدو گزراند بنان ماز شکلا ثم یباث اللہ ملکن فیومرو بی اربعین کلمان الیون سور یحت دہ دہ چنسا یلیم ترمرحل چو گزران اللہ تعالیٰ چوکس ملکز نزول کرا اس ماجد شکم سندر چور چیز لکھان بی اربعین کلمات چور چیز بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک عملوہو امسز عمل لکھنے وا کہتی ماجد شکم سندر مگر بحث کر جاؤنا آس پیٹھ پا دکانن پیٹھ شو تقدیر اس معاملو شو آسان اچھو بڑن بڑن کھر گمست ایمان نش گمت محروم بڑ کانشنا ونا نحض تیلے شو چوان بتی شو میں طورے لکھت نا شو واری وسیق موضوع امی گسنا عام انسان ایمن چیزن پر بحث کرن کے تقدیر کس معامل سجون بحث کران تقدیر کس معاملہ سندر والقدر خیری ہی و شرری ہی مش ایمان تقدیر کس رت آسنس تقدیر کس برا آسنس پر اک چیز دائم چیز اس قبر سے تعلق قبر ہند عذاب ات متعلق تگسن انسان زیادہ بحث سندر پر یہ بوز یہ کتاب اندر پر ات پر کر اتفاق
تکیاز اتھ اندر تجھو بڑ بڑ گمراہ گمیت بڑ بڑ گمراہ گمیت امو عذاب قبر نشبت انکار کور اشنا عادت واندس اندر سو ہو حمام اس پر بیون اور امپدن چھ نیٹ بڑ تات جورا وشان پران امپدن بنے علماء امپدن چھ بنان محدث ایم چیز نش کس کرون اجتنا فرموک ایم سنز عمر چھ لکھنے وا ورزقہو ایم سن رزق لکھنے وا وَأَجَلَهُ وَشَقِّيُ أَوْ سَعِيدٌ ایم سن رد ایم سن برع سن لکھنے وان ایم بدن ثم ينفق فيه الروح ایم سور چیز اللہ تعالیٰ لکھان ایم پتن چھو ایم سندر روح تراؤنے وان واریا نکات چھے میں اندر سانی زندگی سے تعلق تھا واریا نکات چھے من پر غور کرو لسن کیو مسلمانو واریا دادن چھو ایم حدیث مبارک اندر علاج واریا پریشانین چھو علاج اگر ضمیر بیدار آس اگر نصیحت کو ماداس موجود افان بن مسلم زوز یہ حدیث مبارک یا ات حدیث مبارک سندرا ون عمل عمر رزق مگر یہ لی مسلمان خاندر کرامی ان جوان امشا یہ حدیث مبارک یاد روزہ تو تم مچھائے حدیث مبارک یا کن اشتمس کستان کافر سنس تد آلوس تھاپ کرمت کہ وی ٹو وی ہاو ٹو یہ چھنا سانن گرن اندر چلا مے گژھ معافی دل ہم دو ہماری دو بچ گئی زئی تریم گو توبہ توبہ کیا سا دلیل دپان بچ چھ ہکان پلت ون اگر تریم دت اللہ تعالیٰ پتہ یل مولی صاحب واز پران دپان مکک لوک پنن کورین کیا کرا زندہ دفنان چھنس مدر آواز مز آج خطیب صاحب تہد پار لسن گو مسلمانو تم دفن کور تہ اندر ودا چھنا مسلمان اشاران وائے کیا ظلم کران تم کورین سہ کور تو پنہ جائے گور تم توت تم زن دیوان اشک ماجی ہندس کرہن ماز سندر پل پل پلنائت ختم کر ہم تو دو قدم ان سے آگے ہیں اچھنا ماڈرن دورک تم جاہلیت کے دورک تم کور دیوان زن پتہ سہ زایا پتہ تم باسان ون گوس تم زام تر بن و گوس نا میس دروازس پہ کھانا رشتہ دار رشتہ کھانا صاحب رشتہ منگن یون یہ مینس عزت خلاف تمہ خوف رزق کت کھون کت چون کت تم یہ خوف ٹھیک مے کیا خوف دپان زہز گئی کافی ترم معاشی بحران گچ پد پت پلنوان دوا پل اچ ماجی ہندس شکمس اندر شان یہ اللہ تعالیٰ سن بنومت انسان یسان سہ مارو کتہ آسن واریاں گھ تیوت ناگوار بھائی مولی گھن دوبارہ نظرن گھن کی مگر حق چھ حق ات کیا کر یہ مے ٲسن غلطی یا تہ ٲسن بہ ماس معصومان یل خطا مے تہ آسن لچھ بس یہ میانہ خاطر تہ نصیحت یہ تہند خاطر تہ نصیحت مسلمان چھ ناز سے یہ اخ اکس یاد پاوان نصیحت کر یہ نار مشراو سا وی ٹو وی ہیو ٹو یہ کمتائی کافرن ون اللہ تعالیٰ چھ ون لا ولا تقتلوا اولادکم خشیت املاق مسلمان مکرن پنن اولاد
امہ خوب قتل کے ام سن کھن چن کو معاملہ کیا بنے نحن نرزقكم واياكم یم ربن سکر نئی رزق عطا سوئی رب جو چن سولاد رزق دن و مگر اس بڑائی پن ضروریات زندگی دپان اس پر ون میان بزرگن کرن اللہ تعالیٰ ایمان چ زندگی کی ایمان خاتمہ عطا دپان اس تت یزارس گھن زنگ تراؤن یور گھن اس کتا یہ مثال سہ گئی یہ اس بڑو پن ضروریات زندگی اس وچ کانس صاحبس بائک ہمسائس بیس رشتہ دارس دوب مے گھس آسن گاڑی مگر طاقت اس نا امک طاقت چھنا امک مگر یہ حاصل کریں ون کیا چھ ام خاطر ام خاطر چھ غلط وتی ہن استعمال حرام ذرائعن ہن استعمال مے چھ طاقت دان ساز ہن فون تھاونس بچھس دبان میانن یارن چھ آئی فون مے تہ گوس آسن آئی فون یہ بڑو ضروریات یل ام ضروریات بڑان چھ انسان چھ جرائمن اندر مبتلا گسان انسان چھ بے ہودگی اندر مبتلا گسان یہی وجہ چھ آج چھ کشیر اندر تہ بوئے بوئے اس قتل کران نچو ماد کرہ نماز کڑان نچو مالس کتراوان سو نظریہ بدلو شیخ سعدی رحمہ اللہ یلی دراو سفرس خرن چھس نو بوٹ کے ننواری پکا اتے دوبن پروردگار ایت زمین اس پیٹ صاحب بیوتن یس امی نعمت بوٹ کے نعمت نش مارو لکھے پکان گاڑن اندر لکھے پکان سائیکلن پیٹ شیخ سعدی ننوار زمین اس پیٹ پکان پنس ربس کرن شکوا یل بوٹ پان ووت بت کن وچن اخ انسان کھرو نشی محروم پن نظر تجن تھو دون پروردگارا توب کر سے معافی منگان تو شکر گزاری کران مے چھن بوٹ نصیب یہ انسان چھ کھرو نشی محروم امی یل زندگی اندر سدھار اسنا آنن زاہدانہ زندگی گزارن سلف اس بیان کران نظر اجو نہ تراوان اس تہ ہور آسی تیل گچھو رغبت پد تیل گچھو ہرس پد تیل گچھو لالچ پد نظر اجو تراوان اس تہ بون آسی یل اس تہ بون آسی یل تہ تمس کن نظر ترائیو تہذی زی پیٹھ نیر شکرانک الفاظ تہ زو گچ تر شکرانو س افان بن مسلم صاحب تنخواہ بند کرنا روزگار گو بند آو گھر واپس گھر واجن ونن حکومت وقتن کور تنخواہ بند گھر واجن بامرے دوپن میانی سرتاج کرو کیا حیالس ژتجی بچ کھینس کس ژتجی بچ دپان وٹوے ہے توتہ نا تس کہین نا پورے نا گھان ژتجی بچ گھر واجن تن واپس سمائے رزقکم وما توعدون رزقک ذمہ دار چھ حضرت اللہ مبامر یل و گھر ساؤ کہ وقتا گزرو دروازس گو ٹھک افان بن مسلم دراو نبر الگ سلگ بد کما صاحب امنس بادشانی ام شارک اخ تاجر بزنس مین نبوز حکومت وقتن کورنا رزق روزگار بند دوبن آ دس کوتا ہسی دان دس پانچ ہاتھ دینار
مے آو ون غدری کر ربس بے وفائی کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مے مون ون آو روزگار بند کرن تم نے سایہ فان بن مسلم بشوش چانی ام شارک روزن وول تاجر حکومت وقت اوسے پانچ ہتھ دینار دیوان بہت دمائی سات دینار مہان مگر وفادار بنت روز ربس وفادار بنت روز محمد الرسول اللہ قرآن نون ومن یتق اللہ جسو ربس کھو ومن یتق اللہ یجعل لہو اس اللہ تعالیٰ اس کھوج اللہ تعالیٰ چھتہن یہ خطر تمو ذرایا ہو پیٹ رزق انتظام کران یت انسان اس وہم گما بولی انورن کر اچ شرح دبن سبب دیشیت مسبب یاد کرتا مسلمان یل کاربار ازدا یل نوکری ملے یل اللہ تعالیٰ نو روزگار کرنے عطا اتنوانی بگی بنا اتنوانی نافرمان بنا اتنوانی سرکش بنا کیا جی سبب دیشیت مسبب یاد کرتا بفکراش باغ دل آباد کرتا یہ بنو ذریعہ مگر اصل مسبب اس یم سے یہ کرنے عطا سوچ حضرت اللہ جل شانہ جل ذکر توکل کر پنس ربس ات پٹ قرآن مجید ہچن ات پٹ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہچن امک فائد کیا یا دنیا سندر تکری اللہ تعالی عزت جو زندگی عطا اور آخرت سندر چی بے شمار انعامات حدیث مبارک آج تو بوزمت بیان کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک یدخل الجنت من امتی سبعون الفا میانی امتی کے ستت ساس لو میانی امتی ستت ساس افراد یمن اللہ تعالی بغیر حساب کتاب جنت از داخل کر صحابہ یم یل کت اس بوزان یم اس فوکس کرا یم قرار اس ٹاٹ پیغمبر صلی اللہ علیہ وسلم یلی حدیث کر بیان پیغمبر صلی اللہ علیہ وسلم امزائے حجر مبارک سندر یزے کت کر بیان صحابہ لوگ پان وین کلام کرو کیم کم آسا اڑو دب یم چ بدری صحابہ اڑو ون یم چ امو ابتدا سندر ایمان اڑے ونا ایم آسن انصار صحابہ اڑے ونا ایم شیمن بیت رضوان چ بشارت دنائی واپس آئی محمد عربی صلی اللہ علیہ وسلم فرموک صحابہ تی کیا چمے گویا کران اسس کران پانے وین کات کہ یمن متعلق تی فرمو ستت ہزار ستت ساس امتیاتن حساب کتاب ورائی جنت اس یم کم خوش نصیب انسان اسے زش پانوانی وانان بدری چھا بیت رضوان ول چھا فتح مکہ بوٹ ایمان آنن ول چھا کم آسن فرموک پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم میانے صحابو یمن متعلق بیان کرنا آو کم آسن حساب کتاب ورائی جنت اس تہن چو چور صفات تمن اندر آسن چور صفات یمن
ژورن صفاتن یم زندگی اندر تھپ کر اللہ تعالی کر تس حساب ورائی جنت از داخل تت اندر کور گڈنک بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک لا یسترکو اکسو صاحب یم چاڑ پھونک آش کرمت کے یم پھوک آشن دیونمت کے حالانکہ پھوک دن چھنا شریعت سندر منع کے پھوک ہیکو دیونیت قرآنی آیات پڑھ امی اندر اتنی کان دلیل کڑی مولی صاحبن وون پھوک دن تو آتوار دو آش جمی کے بھیر جمع پتہ بنائے سو بزنس پھوک دن چھ ثابت محمد عربی صلی اللہ علیہ وسلم صحابن نش مگر فرموک امی باوجود اس نو پھوک آش دیوان کے اک صفت دیم صفت ولا یتتون بد شگونی آس نہ رٹان یت کشر پٹ وانان شگ رٹ اور یہ کشر قومس بٹو گفٹ سو دیتمت اس نو ون تہ سان ذہن اندر نیران برہمن قومن دت قومس کہ تم تحائف یم ون سان امی سماج اندر سن نبر نیران کہ تمن اندر شگ رٹن تہ بوٹس پہ گو بوٹ دپان پگہ چھم سفرس نیر بلبل آو طاقس پہ دپان پوس ین وول لکڑ بچن تل جاڑو دپان خبر کیا چھ گھن وول اڑ دان فتوا شام نس گھ نا صفائی کریں ام سی بے برکتی یوان صفائی سی چھ بے برکتی یوان صفائی اطہور شطر الایمان دوہ لکھر روت لکھر یم وز ٹائم تم وز مگر برہمن قومک یہ تحف یت سان مستوراتن ذہن اندر دپان شام سن اگر جاڑو دیت گرس اندر چھ بے برکتی یوان بیاکھ مصیبت شام نس اگر نم تل جود چھ گژھان سہر چھ گژھان امی پھر میں آیت کل نہیں یصیبنا الا ما کتب اللہ لنا ہوا مولانا وعلی اللہ فلیتوکل المومنون یہ مصائب چھنا یوان یہ تکالیف واتان جو سوری بطرف حضرت اللہ مسلمان کے سوالون ومن یتوکل علی اللہ فہو حسبہ مسلمان گسن حسبنا اللہ ونعم الوکیل امی گس ربس پہ توکل آسن علماء کر اترکتا گری بیان اچھگس فرموک آگ گئی خواب سندر بیا گئی بیداری اندر بیا گئی کنسین ذریع بوست پت پھولو اکثر بیشتر فون کران علمان میز خواب روت لے چھنا ونان تو ایسو بت آس اش علم کران فون خواب از وشم ات پہ پچن صبح کام تیران گر موڑ بن گر واج ونس کی مس پن ٹینشن مے ستاو چھنا یم چیز ونان خواب سن حیثیت تو تان کی یوتان گڈ تم لوازمات برقرار آسن خواب وچھن وول کس صاحب یلی شنگ چوس کھا بوسا با وضو شنگمت کلمات پڑھ شنگمت کن میوس اک فٹ زیوٹ سگریٹ پھکت آرام ترومت پت وچھن خواب کن بوسس آخری سین فلم وچت شان گنس پہ نندر پیم تو پت وچم خواب امی گھس نا خوابس پہ زیادہ زندگی گزارن کی خواب چھ
صحیح چیز مگر تمہِ خٲطرٕ گژھِ اِنسان باوضوٗ آسُن شۄنٛگمُت. اَمہِ پَتَن آے وٕچھ کانٛہہ خاب, پَتہٕ فرموُکھ عام اِنسانَس ؤنۍ زِنہٕ, تٔمۍ ووٚن نَے غلط تعبیٖر تی ہیٚکے ٲسِتھ, کٲنٛسہِ زانہٕ وٕنِس ؤنۍ زِ خابُک تٔمۍ خاب ٲسۍ نہٕ عام اِنسانَس تہِ وَنان, مگر خابَس منٛز حظ وٕچھ مےٚ یِتھ پٲٹھۍ وۄنۍ کیٛاہ گژھِ, وۄنۍ کیٛاہ کَرٕ, اگر گوٚو اورٕ یور دَپان چھُس کاہ پاو کھٲلۍزِ پھلٲنۍ جایہِ, پاچہِ تاکھ ترٛٲیزِ پھلٲنۍ جایہِ, سورُے بَلاے ژَلہِ. یہِ دیٖن چھُنہٕ خابَس پٮ۪ٹھ برقرار, نہ نہ نہ, یہِ دیٖن چھُنہٕ خٲبی دیٖن کینٛہہ, یہِ دیٖن چھُ وحی ذٔریعہٕ آمُت محمد رسول اللہ سُنٛد. پیغمبر کریم چھُ پرٛٮ۪کٹِکَلَن ثٲبِت کوٚرمُت صحابَن برٛونٛٹھ کَنہِ, صحابو چھُ زوٗچ قۄربٲنی دِتھ ژےٚ تہِ مےٚ تانۍ واتنومُت. یہِ چھُ خٲبی علما کَران بیان شِگ. بیٛاکھ گٔے یُس بہٕ وٕنِس تانۍ وَنان اوسُس, بُلبُل سُنٛد بوٗٹُک بیور آو وٕچھ, بیٚیہِ کانٛہہ چیٖز گوٚو. بیٛاکھ گوٚو نہ حظ پرٛٲنۍ ٲسۍ دَپان, پرٛٲنۍ ٲسۍ دَپان اگرے یہِ کوٚر یِتھ پٲٹھۍ گژھِ. فرموُکھ اَمہِ شِگہٕ نِش تہِ آسہِ بٔچِتھ, پھۄکھ آسہِ نہٕ دیُتمُت, شِگہٕ آسہِ نہٕ رَٹان, بیٚیہِ آسہِ نہٕ زالنہٕ سۭتۍ پَنٕنِس جِسمَس علاج کوٚرمُت کینٛہہ. آز چھِنہٕ زالنہٕ سۭتۍ کَران, دَپان برٛونٛہمِس زَمانَس منٛز ٲسۍ حُکما, یِم حکیٖم ٲسۍ آسان, کٲنٛسہِ اگر پھیپُر آسہِ ہا یا بیٚیہِ کانٛہہ چیٖز تِم ٲسۍ زالان. خبر ییٚتہِ چھا زٔمیٖندٲری کَران لَسزَنَس منٛز, زٔمیٖندار چھِ أسۍ گامٕکۍ, داند وایان زٔمیٖنَس, پَتہٕ اگر نَے کانٛہہ داند پَکان ٲسۍ تٔمِس ٲسۍ یہِ پیٚٹھِ منٛز زالان, یا تٔمِس مٕسلہٕ وَسہِ ہا اَتھ ٲسِس زالان. یِتھَے پٲٹھۍ اوس اِنسانَن تہِ گژھان علاج. فرموُکھ زالنہٕ سۭتۍ آسن نہٕ علاج کوٚرمُت. کٔژ آیہِ ترٛےٚ چیٖز, پھۄکھ, پھۄکہٕ مٲنِو آسہِ نہٕ بَنیومُت. یِتھ پٲٹھۍ حظ معموٗلی شُرۍ ہٮ۪وان وَدُن, اللہ تعالیٰ کٔرِنۍ رحم, تنٛگ چھُ اِنسان یِوان فونَن پٮ۪ٹھ, مولوی صٲب شامَس حظ اَکھ یَپٲری, یا بہٕ اَنَے مسجِد منٛزٕے بَچَس دِکھوُکھ ترٛےٚ دۄہ گٔے أمِس وَدان, آ وَدِ نہ, ہے اِنسان چھُنہ اِنسان بَچہٕ, أمِس آسہِ یٔڑ دۄد, أمِس آسہِ کَلہٕ دۄد, أمِس آسہِ زُکام تہِ. ژوٗرِم فرموُکھ وعلٰى ربِّهِم یتوکلون, تٔمِس آسہِ پَنٕنِس رۄبَس پٮ۪ٹھ توکل مضبوٗط. یِم ژور صِفات یِمنٕے مُتعلِق فرمو پیغمبر کریٖم صلی اللہ علیہ وسلم, بغیر حِساب کِتاب اَژَن جنتَس. اللہ تعالیٰ بَنٲیِن اَسہِ چھِ تابے دار تہٕ فرما بردار توکل کَرَن وٲلۍ. آخرُ دعوانا الحمدُ اللہ رب